ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن دوستۇڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، تەدبىر شىركىتىمىزدىن، يەنى تەدبىر ياي، كىتاب بىلەن تەدبىر يايىدىغان تەدبىر شىركىتىمىزدىن سىلەرگە سالام بېرىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋازىم چىققان بولسا، بىرنى باسقان بولساڭلار، ئەگەر ئاۋازىم چىقمىغان بولسا، نۆلنى باسساڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋازىم چىققانمۇ، چىقمىغانمۇ بىلمەي قالدىم. باسقان بولساڭلار. ئاۋازىم چىقىۋېتىپتۇ، ئاڭلىدىم. قەدىرلىك قېرىنداشلار، تەدبىر شىركىتى ئۇزۇندىن بېرى 2015-يىلى 8-ئاينىڭكى 11-كۈنىدە قۇرۇلغان. بىز شىركەت قۇرۇلغاندىن بېرى تەرجىمانلىق، كىتاب تەرجىمە ئىشلىرى، ئۇنىڭدىن باشقا، كىتاب نەشر قىلىش، نەشرىياتچىلىق ئىشلىرى بىلەن شۇغۇللىنىپ كېلىۋاتىمىز. ھەتتا باشقا بىز چىقارمىغان، يەنە باشقا ۋەتەندە چىقىرىلىپ، ئىستانبۇلدىكى كىتابخانىلاردا سېتىلىۋاتقان كىتابلارنى ئۈزلۈكسىز تۈردە شۇ كىتابخانىلارنى رەسىمگە تارتىپ، ئۆزىمىزنىڭ فېيسبۇك، مېنىڭكى شەخسىي ئابدۇلئەزىز بەشتوغراق دەپ فېيسبۇك نېمەم بار، سەھىپەم بار. ئۇنىڭ ئىسمىنى ھازىر facebook.com تەدبىر ياي دەپ ئۆزگەرتكىلى بىر يىلدىن ئاشتى. ئاساسلىقى، شۇ قىلىۋاتقان خىزمىتىمىز تەدبىرلىك بولۇش ئۈچۈن، ئىنشائاللا، ھەر جەھەتلەردە مەيلى تىل ئۆگىنىش بولسۇن، مەيلى ئوقۇش بولسۇن، مەيلى كىتاب نەشرىيات ئىشلىرى بولسۇن، ھەر قايسى جەھەتلەردە بىز كۈچىمىزنىڭ يېتىشىچە كۈچەپ قىلىۋاتىمىز. بۇ جەرياندا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىز بىزنى ناھايىتى ياخشى قوللاپ، قۇۋۋەتلەپ بەردى. بۇنىڭدىن كېيىن بىز خىزمىتىمىزنى تېخىمۇ ياخشى قىلىش ئۈچۈن يەنە ئۈزلۈكسىز تىرىشىمىز. قولىمىزدا ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى كىتابلىرىدىن ئەركىن سىدىق يازمىلىرى دەپ شۇ تەدبىر شىركىتىمىزدىن چىققان يەتتە دانە كىتاب بار. بۇ يەردە كۆردۈڭلار. فېيسبۇكتىمۇ بىزنىڭكى بۇ كىتابلارنىڭكى نېمىسى بار. تەپسىلاتلىرى بار. مەسىلەن، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ بۇ تۆتىنچى قىسىم كىتابى كۆڭۈل كۆڭۈلدىن سۇ ئىچەر. ئۇندىن باشقا بەشىنچى قىسىم كىتابى بار، رەڭلىك ۋاراقلىرى بار. غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى. ئۇنىڭدىن باشقا يەنە ئۈچىنچى قىسىم كىتابى بولغان كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار ئۈچىنچى قىسىم، ئەركىن سىدىقنىڭ تەرجىمىھالى. يەنە ئەڭ ئاخىرى چىققان كىتاب تۇرمۇشنىڭ مۇھىم ساۋاتلىرى ۋە ساۋاقلىرى دېگەن بۇ كىتابمۇ بار. بىرىنچى، ئىككىنچى قىسىم كىتابى، بۇ ئەركىن ئاكامنىڭكى كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار بىرىنچى قىسىم، مۇۋەپپەقىيەتنىڭ يېڭى تەڭلىمىسى، تىرىشچانلىق، تالانت، پۇرسەت، ئۇندىن كېيىن مۇۋەپپەقىيەت توغرۇلۇق سۆزلىنىدۇ. بۇ ئىككىنچى قىسمى كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلارنىڭ پۇرسەت، تەھدىت، ئاجىزلىق، ئارتۇقچىلىق، سۋوت ئانالىزى توغرۇلۇق ياخشى مەلۇمات بەرگەن كىتاب. بۇنىڭدىن باشقا يەنە ئالتىنچى قىسىم كىتابى بار. بۇ كىتاب نەتىجىلىك ئۇيغۇرلار، ئەركىن سىدىق يازمىلىرى ئالتىنچى قىسىم. 50كە يېقىن بىزنىڭكى چەت ئەلدە ئوقۇپ، نەتىجە قازانغان، كۆزگە كۆرۈنگەن ئۇستازلار، قېرىنداشلار، دوستلار، بۇلارنى چۈشەندۈرۈپ، قانداق ئوقۇغان، قانداق نەتىجە قازاندى، شۇ توغرۇلۇق مەلۇماتلار بېرىلگەن، قەدىرلىك قېرىنداشلار. يېقىندا ئۆزۈڭلار بىلىسىلەر، ئىستانبۇلدا ھەر خىل كۇرسلار ناھايىتى كۆپ. يېقىندا ئىستانبۇل تېخنىك ئۇنىۋېرسىتېتىدا دەيمەن، مۇھەممەد ئىمىن دېگەن بىر ئىنىمىز ئىككىنچى قارار كۇرسى ھازىر ئەتىگەنلىك كەچلىك بولاپ، كۈچۈكچەكمىجىدە، شۇ يەردە بۇ 50كە يېقىن ئوقۇغۇچىنى روبوت، يەنى كود يېزىش ھەم روبوت ياساشقا ئالاقىدار كۇرسلارنى قىلىپ، 50گە يېقىن ئوقۇغۇچى ئوقۇۋاتىدۇ. بۇلارنىڭكى يېقىندا ئەركىن سىدىق ئاكىمىز كەلگەندىن كېيىن، بۇ بالىلارغا سوۋغا قىلىش ئۈچۈن بۇ كىتابنى نەتىجىلىك ئۇيغۇرلار بىلەن ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى قىسقىچە تەرجىمىھال دېگەن بۇ ئىككى كىتابنى بىرلىكتە شۇ بالىلارغا سوۋغا قىلماقچى. ئەمما بۇنىڭ ئۈچۈن بىز سپونسور ئىزدەۋاتىمىز. كىتابنىڭ ئۆزى ئەسلى 45 لىرالىق كىتاب. بىز ئۇنى 30 نەچچە لىراغا چۈشۈرۈپ، ئىككىسىنى 50 يۈرۈش، يەنى 50 جۈپ كىتابنى سوۋغا قىلماقچى. بۇ جەھەتتە يەنە بىزنى قوللاشنى خالايدىغان قېرىنداشلار بولسا، بۇ 50 جۈپ كىتاب 300 دوللار ئەتراپىدا بولىدىكەن. يەنە بىز ياق دېمەيمىز، قېرىنداشلارغا، شۇ يەردىكى ئوقۇغۇچىلارنىڭ تېخىمۇ بەك ئۆگىنىش قىزغىنلىقىنى ئاشۇرۇش ھەم ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ ئەگەر خالىسا ئۆزىنىڭ ئىمزاسى بىلەن شۇ بالىلارغا سوۋغا قىلىش ئۈچۈن بۇ كىتابنى بىز تەمىنلەيمىز. شۇ جەھەتتە ئەگەر ياردەم قىلىمىز دەيدىغان قېرىنداشلار بولسا، ياردىمىڭلارنى ئايىمىساڭلار، بىز ياردەمگە ھەر زامان ئوچۇق. ئۇنىڭدىن كېيىن بىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلارغا كىتابلارنى ئاساسەن ئىنتېرنېتتا مەن ئۈچ دانە ئالبوم چىقىرىپ قوياقلىق. بۇ ئالبومدا تۈركىيەدىكى، ئىستانبۇلدىكى ئۇيغۇر كىتابخانىلاردىن ئۇستۇق بۇغراخان بار، قۇتادغۇ بىلىك بار، تەكلىماكان نەشرىياتنىڭ كىتابخانىسى بار. شۇ زەيتىنبۇرنۇدا ھەممىسى. شۇلارنىڭ تەكچىلىرىدە قويغان، سېتىشقا چىقارغان، دىجىتال باسقى ياكى ئۆزلىرىنىڭ نەشر قىلىپ چىقارغان كىتابلىرىنى ھەممىسىنىڭ رەسىملىرىنى چېكىپ، ئۆزۈمنىڭكى فېيسبۇك بېتىدە، يەنى fb.com/tedbiriyay دەپ كىرسەڭلار، شۇ يەردە ئالبوم، يەنى فوتوگرافلار دېگەن قىسىمغا كىرسەڭلار، رەسىملەر دېگەن، شۇ يەردە مەخسۇس ئالبوم چىقىرىپ قويدۇم. ئۈچ دانە ئالبوم بار. تەدبىرىياي كىتابلىرى بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى ئالبوم. ئۇنىڭدا ئون نەچچە مىڭ دانە رەسىم تارتتىم. ھەممىسىنى شۇ يەرگە چىقىرىپ قويدۇم. بەلكىم كىتابلارنىڭكى تۈرلىرى ئون نەچچە مىڭغا يەتمەسلىكى مۇمكىن. ئەمما ئاساسلىقى، ۋەتەندىكى نەشر قىلىنغان كىتابلارنى چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ئوقۇشى ئۈچۈن ئاساسەن شۇلارنى كۆپەيتىپ تارقىتىغلىق، بەزىلىرى ئۆزلىرى نەشر قىلغان، تەرجىمە قىلغان، يازغان، چىقارغان كىتابلارمۇ بار. بۇلار بەك كۆپ ساننى ئىگىلىمەيدۇ. شۇنداق بولسىمۇ، لېكىن ئۇيغۇرلارنىڭكى كىتابقا ئېھتىياجى بار. بىز ھەر زامان ئوقۇشىمىز كېرەك، ئۆگىنىشىمىز كېرەك. ئوقۇغاندا، ئۆگەنگەندە، تېخىمۇ كۆپ نەرسىنى بىلگەندە، ئۇنىڭدىن كېيىن ئەتراپلىق ئانالىز، مۇھاكىمە قابىلىيىتىگە شارائىت ھازىرلىغان بولىمىز دەپ ئويلايدۇ ھەر كىم. يەنە بىرسىگە ئۆزىمىز بىۋاسىتە خېرىدارلارغا شۇ فېيسبۇك بېتى ئارقىلىق ياكى ۋاتساپ ئارقىلىق كونا يېڭى خېرىدارلارنىڭ ھەممىسى تەلەپ قىلغان كىتابلارنى بىزگە لىستە ھالىتىدە ئېۋەتىپ بېرىدۇ، ئالبومدىن تاللىغاندىن كېيىن. بىز شۇ بويىچە ئۆزىمىزنىڭ كىتابلىرىنى ھەم باشقا كىتابلارنى بىرلىكتە يوللاپ بېرىۋاتىمىز. ئەمدى بىز ئىشنى تېخىمۇ سەۋىيەسىنى يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن تۈركىيەدە ئامازون تۈركىيە دېگەن تور بېتى amazon.com.tr. يەنى بۇ ئامازون شىركىتى تۈركىيەدە ئۆتكەن يىلى 8-ئايدىن تارتىپ ئىش باشلايدۇ دېگەن خەۋەرنى ئاڭلىغان. ھازىر ئاساسەن تور بەتلىرى تەييار، كىتاب سېتىۋالىدىغان، يەنى 10 تۈرلۈك نەرسە باركەن. بۇنىڭ ئىچىدە كىتابمۇ باركەن. ئەسلى كىتاب سېتىش بىلەن تونۇلغان ئامازون شىركىتى، ئۆزۈڭلار بىلىسىلەر. ھازىر ئەمدى دۇنيانىڭ ھەممە نەرسىسىنى تاپقىلى بولىدىغان ھالەتكە كەلگۈلۈك. تېخنىكا سەۋىيەسىنىڭ قانچىلىك يۇقىرى ئىكەنلىكىنى ئۆزۈڭلار بىلىسىلەر. شۇڭلاشقا بىز ئاشۇ يەردە كىتاب ئۆزىمىزنىڭكى قانۇنلۇق نەشردىن چىققان كىتابلىرىنى، ئاستىنى سىزىمەن، قانۇنلۇق نەشردىن چىققان كىتابلارنى ئاشۇ تور بېتىگە قويۇپ، ئەشۇ يەردە بىر دۇكان ئېچىپ، ئۇنىڭدىن كېيىن تۈركىيە ۋە ياۋروپادىكى قېرىنداشلارغا سېتىش ئۈچۈن ئىزدىنىۋاتىمەن. بۇ بىر ئىشنى باشلاش ئاسان ئەمەسكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئىچىگە كىردىم، ۋاي داد دېدىم. ئۇ قەدەر كۆپ مەزمۇن باركى، ئۇلارنىڭ ھەممىسىنى ئوقۇپ قىلىشىم ئۈچۈن ئەڭ ئاز بىر ھەپتە ۋاقىت كەتكۈدەك دەپ ئويلىدىم. ئەگەر ئامازوندا مال سېتىپ باققان، ئامازوندا كىتاب سېتىپ باققان قېرىنداشلار بولسا، بىر قانچە قېرىندىشىمىز بار. سىلەرگە مۇراجىئەت قىلىمەن. ئۆزەڭلارنىڭ تەجرىبىسىنى بىزنىڭ شىركىتىمىزگە دەپ بەرسەڭلار، بىز شۇ ئىشنى قىلساق، تېخىمۇ ياخشى قىلىش ئۈچۈن تەجرىبە ئىگىلەشكە توغرا كېلىدۇ. شۇڭا بۇ جەھەتتە نېمىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەك؟ ئەلبەتتە، ئوقۇدۇم مەن، نەشر ھوقۇقى بولۇشى كېرەككەن كىتابنىڭكى، تۈركىيەدە بېسىلغان بولسۇن ياكى باشقا يەردە بېسىلغان بولسۇن، نەشر ھوقۇقى، دەخلى تەرۇزغا ئۇچراتماسلىق ئۈچۈن چوقۇم نەشرىياتتىن چىققان، ISBN نومۇرىسى بولغان ھەمدە باندرول بولغان. باندرول دېگەن نېمە دېسەك، بۇ كىتابنىڭكى ئارقا تەرىپىدە قارىساڭلار، مانداق مانەسىنى باندرول دەيدۇ. مۇشۇ نەرسە بولمىسا، بۇ كىتابلار قانۇنلۇق كىتاب تۈرىگە كىرمەيدۇ. شۇڭلاشقا بۇنى بىز بىر كىتابنى چىقىرىش ئۈچۈن ئالدى بىلەن ISBN نومۇرىسىنى ئېلىش ئۈچۈن، ISBN نومۇرىسىنى ئالىمىز ئۇنى تور بېتىدە. بۇنىمۇ شۇ نەشرىيات ھوقۇقى بولغان شىركەتلەر ياكى بولمىسا نەشرىياتلار ئۇنىڭدىن كېيىن ئالالايدۇ. ئۇنى ئالغاندىن كېيىن بىز ئۇنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئارىدا بىز بۇ كىتابنى يازغان، تۈزگەن ئادەم بىلەن توختاملىشىمىز. توختاملىشىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىز ISBN نومۇرىسىنى ئالغان ۋاقتىمىزدا كىتابنى كىم يازدى، ئىسمى، فامىلىسى نېمە، قايسى دۆلەت تەۋەلىكىدە دېگەندەك مەزمۇنلار، ئۇنىڭدىن كېيىن كىتابنىڭ قەغىزىدىن تۇتۇڭ، قانچە بەت كىتاب، ئۇنىڭدىن كېيىن كىتابنىڭكى ئىشلىتىدىغان قەغەزنىڭكى ئېغىرلىقى، كىتابنىڭكى رازمېرى، چوڭ-كىچىكلىكى، شۇنىڭدىن تارتىپ كىتاب قانداق تۈپلىنىدۇ، كىتابنىڭكى ئىچىدە قانداق يەنە نەرسىلەر بار، ئاشۇنىڭدىن تارتىپ ناھايىتى تەپسىلىي مەلۇماتلارنى بىزدىن تەلەپ قىلىدۇ. بىز ئۇنى يېزىپ قىلغاندىن كېيىن، ISBN نومۇرىسى تەستىقلانغاندىن كېيىن، بىز شۇ ISBN نومۇرىسىغا ئاساسەن يەنە كۈلتۈر باقانلىقىنىڭكى مۇشۇ مەخسۇس كۈلتۈر باقانلىقى تەرىپىدىن ئېلىنىدۇ بۇ نېمە، يايفەت دەيدىغان بىر ئورگان بار. شۇ ئورگانغا بىز ما كىتابنى ماۋۇ زاۋۇتتا باسىمەن، بۇنىڭكى سانى مانچىلىك، ماۋۇ نېمىنىڭكى، يازغۇچىنىڭكى ياكى تەرجىماننىڭكى توختامى، ئەگەر يازغۇچى ئاشۇ تۈرك تىلىدا بولغان بولسا، بۇ مۇشۇ تۈركچە يېزىلغان كىتاب، بۇ يازغۇچى بىلەن تۈزگەن توختامىم دەپ توختامنى كۆرسىتىمىز. ئەگەر تەرجىمە قىلىنغان بولسا، كىتابنى يازغان ئادەم بىلەن بىر توختام تۈزىمىز، تەرجىمان بىلەن بىر توختام تۈزىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇنى بىز ئاشۇ نېمىسى بار، باسما زاۋۇتى بار نەشرىياتلار بىلەن ياكى باسما زاۋۇت بىلەن گەپلىشىپ، ئۇنىڭدىن كېيىن باھاسىنى بېكىتكەندىن كېيىن رەسمىي باندرولنى تەلەپ قىلىمىز. ئۇ باندرولنى تەلەپ قىلغان ۋاقتىمىزدىمۇ يەنە بىر ئايرىم بىر رەسمىيەت بۇ. ئۇنىڭغىمۇ يەنە ئاشۇ زاۋۇتنىڭكى كىتاب بېسىش ھوقۇقى بارمۇ، يوقمۇ؟ ئاشۇ ھوقۇقى، ئاشۇ رۇخسەت نومۇرىسى نەچچە؟ ئۆزىمىزنىڭ رۇخسەت نومۇرىسىغۇ بار، كىتاب نەشر قىلىدىغان، ئەمما كىتاب باسىدىغان يەنە رۇخسەت نومۇرىسى، شۇلارنى تەلەپ قىلىدۇ. ئادرېسى نەدە؟ ئالاقىلىشىش نومۇرلىرى، كىم ئالىدۇ بۇ باندرولنى دەپ، ئۇنىڭدىن كېيىن نەچچە تال باسسا، شۇ باسقان سانىڭنى يازغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ساڭا بىر ھېساب چىقىرىدۇ. شۇ بويىچە پۇلىسى ئۆتىگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ باندرولنى ئېلىپ، بىز زاۋۇتقا بېرىمىز. زاۋۇت كىتابنى بېسىپ، ISBN نومۇرىسىنى بېسىپ، ئۇنىڭ مۇقاۋىلىرىنى بېسىپ، رەڭلىك مۇقاۋىلىرىنى، ئۇنىڭدىن كېيىن ئىچىدىكى قەغەزلىرىنى بېسىپ بولغاندىن كېيىن، ئۇنى توغراپ، كېسىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى يەملەپ، تۈپلەپ، ئۇنىڭدىن كېيىن كىتاب ھالىتى بولغاندىن كېيىن، كىتاب چىقىرىشتىن بۇرۇن، ئۇنىڭدىن كېيىن كىتابنى ھەممىسى تۈپلەپ بولغاندىن كېيىن، نېمىسىگە، ئۈستىگە بۇنى بېسىۋېتىدۇ، ئاشۇ يالتىراقنى. ئۇنىڭدىن كېيىن بۇ كىتاب تۈپلىنىپ چىققاندىن كېيىن پاكېتلاپ، بۇنى بىزگە تەسلىم قىلىدۇ. ئاندىن كېيىن بىز بۇ كىتابلارنى ئەگەر ئۆزىمىزنىڭكى تارقىتىدىغان باشقا توختام تۈزگەن شىركەتلەر بولسا، مەسىلەن، كىتاب يۇردى دەيمىز، ياكى بولمىسا ئامازون تۈركىيە دەيمىز، ياكى بولمىسا باشقا يەرلەر بىلەن ئالاقىلىشىپ، مەخسۇس كىتابلارنى تارقىتىپ بېرىدىغان شىركەتلەر بولىدۇ. شۇلار ئارقىلىق تارقىتىمىز. ئەمدى بىزنىڭ كىتابلار ئاساسلىق ئۇيغۇرچە بولغاچقا، بۇ ئۇيغۇرچە كىتابلارنى ئۇ قەدەر نېمىلەرگە، تارقىتىش شىركەتلىرىگە بېرەلمەيمىز. بەرسەكمۇ ئۇلار ئالمايدىكەن. بىز ئۇيغۇرچە كىتابنى قانداق ساتىمىز بۇنى؟ كىمگە تارقىتىمىز؟ دەيدىكەن. مەسىلەن، كىتاب يۇردى بىلەن ئالاقىلەشتىم. كىتاب يۇردىمۇ بىز پارچە ساتىدىغان شىركەت. سەن بۇنى داغىتىم شىركىتىگە بەرسەڭ، بىز ئاشۇلاردىن ئالىمىز. سەن بىزنى پاراكەندە ساتىجى، يەنى ئۇششاق تىجارەتچى دەپ بىلسەڭ بولىدۇ. بىز سېنىڭ كىتابىڭنى بىۋاسىتە ئالالمايمىز دېگەن گەپلەرنى قىلدى، كۆرۈشۈپ باقتىم. شۇڭا ئەمدى تېخىمۇ ياخشى بىر سەۋىيەنى ئاشۇرۇش ئۈچۈن ئامازون تۈركىيەگە بىر دۇكان ئېچىشنى ئويلاۋاتىمىز. شۇنىڭكى رەسمىيەتلىرىنى بېجىرىۋاتىمىز. ئىنشائاللا، دۇكان ئېچىلىپ قالسا، سىلەرنىڭكى ياۋروپادا ۋە تۈركىيەدىكى قېرىنداشلارنىڭكى كىتابلىرىمىزنى بىۋاسىتە تېخىمۇ قولاي يول بىلەن سېتىۋېلىشىڭلارغا شارائىت يارىتىلىدۇ. بەلكىم بۇ ئامازون تۈركىيەدىن بەلكىم ياۋروپا بىلەن تۈركىيەلا ئەمەس، ياپونىيە دەيمىز، ئامېرىكا دەيمىز، يەنە باشقا يەردىكى قېرىنداشلارنىڭمۇ سېتىۋېلىشىغا قولايلىق يارىتىلىشى مۇمكىن. باياتىن دېدىم، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى يەتتە دانە نەشر ھوقۇقىمىزنى ئېلىپ، ISBN نومۇرى ئېلىپ، باندروللىرى بىلەن چىققان كىتابى بار. بۇ كىتابلارنى ئامازونغا سالىمىز ئىنشائاللا. ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى ئۆزىمىز نەشر قىلىپ چىقارغان بەزى كىتابلىرىمىز بار. بۇ تۇنجى قېتىم چىقارغان كىتابىمىز، 古兰经十教下，十教下，什么是伊斯兰，قۇرئان كەرىم، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن كىتابنىڭكى ئۇيغۇرچە كىتاب. بىز بۇ ئۇيغۇرچىسىنى كېيىن چىقاردۇق، خەنزۇچىسىنى بۇرۇن چىقاردۇق، 2000 تال باسقان ئىدۇق. بۇ كىتابمۇ قولىمىزدا بار، باندروللىرىدىن تارتىپ بار. مانا بۇمۇ ئىسلام نېمە دېگەن باتۇر قاراخانلىق قېرىندىشىمىز تەرجىمە قىلغان كىتاب. بۇنىڭكى ISBN نومۇرلىرىدىن تارتىپ ھەممە نەرسىسى بار. ئاندىن كېيىن يېقىندا چىقارغان بىر كىتابىمىز بارتى، قەدەر رىسالىسى ۋە شەرھى، مۇستافا ئىسلام ئوغلىنىڭ. بۇ ھېيتاخۇن قېرىندىشىمىز تەرجىمە قىلغان كىتاب. بۇنىڭدىنمۇ 1000 تال چىقاردۇق، قەدىرلىك قېرىنداشلار. باندرول نومۇرىسىدىن تارتىپ، ISBN نومۇرىسىدىن تارتىپ ھەممىسى بار. يەنى تەقدىرىمىزنى تېخىمۇ ياخشى ئۆزگەرتىش ئۈچۈن قۇرئانىي يول بىلەن بۇ كىتابنى ئوقۇسۇن بىزنىڭ ئۇيغۇر خەلقىمىز دەپ چىقاردۇق. زورلىمىدۇق، ئەمما ئوقۇپ باقسۇن دېدۇق. بۇمۇ شۇ ئىسلام نېمە؟ سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ؟ 3000 تال سوئالدىن تاللانغان 200 سوئالغا قۇرئانىي، ھېچقانداق مەزھەپنىڭ نېمىسى، كۆرۈشى ئارىلاشمىغان ھالدا قۇرئانىي يول بىلەن جاۋاب بەرگەن. بۇ دۈشۈن يايىنچىلىقنىڭكى چىقىرىپ بەرگەن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن شۇ ماركىدا چىققان كىتاب. بۇمۇ بەك ياخشى. بۇنىڭكى تەدبىر ياي سىن دەرسلىرىدە بىز بۇنى سۆزلەپ ئۆتتۇق. شۇ يەردىن ئاڭلىۋالساڭلار بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يېقىندا يەنە چىقارغان بىر كىتابىمىز بار. قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتاب. بۇنىڭ مۇقاۋىسىمۇ ناھايىتى ياخشى لايىھەلەندى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ قۇرئان كەرىمدىكى 114 سۈرىنى چۈشەندۈرىدۇ. ئۇندىن باشقا، ئەگەر مەن سىرتتىن سېتىۋالسام مەيلى دېسەڭلار، بۇنىڭغا ئوخشاش يۈرەك دۆلىتى دەيمىز، ئىماملار ۋە سۇلتانلار دەيمىز. بۇ پەقەت دىجىتال باسقى قىلىپ چىقارغان كىتابلار، كىتابلىرىمىز بار. ئۇندىن كېيىن تەۋسىيە قىلغان يەنە بىر كىتاب، نوبېل فىزىكا مۇكاپاتىغا ئېرىشكەن دانىشمەن ئۇستاز دوكتور ئابدۇسالامنىڭ ئەرەب ئىسلام ئەللىرىنىڭ ئىلىم-پەن ئىجادىيەت قۇدرىتى دېگەن بۇ كىتاب. بۇنى پەقەت بىز قېرىنداشلار پايدىلانسۇن دەپ چىقاردۇق. كۆپەيتمە بۇ. بۇ ئۆز ۋاقتىدا ۋەتەندە چىققان كىتاب. نېمە ئۈچۈن مۇسۇلماننىڭ ئارقىدا قېلىپ قالغانلىقىنى، بۇرۇن قانداق قۇدرەتلەرگە ئىگە ئىكەنلىكىنى چۈشەندۈرىدىغان كىتاب. قەدىرلىك قېرىنداشلار، ئاندا بولسا، ۋاقتىمىزمۇ بىر يەرگە بېرىپ قالدى دەپ ئويلايمەن. يەنى 20 مىنۇتتىن ئاشماسلىق شەرتى بىلەن بۇنى دەۋاتىمىز. ئىنشائاللا. ئانداق بولسا، بۈگۈنكى پائالىيىتىمىز، دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. ما قارىداپ قالغىلى تۇردى ئەمدى بۇ. كىتاب سېتىۋالىمىز دەيدىغان قېرىنداشلار بولسا، بىز بىلەن بىۋاسىتە ئالاقە قىلساڭلارمۇ، ياكى بولمىسا، ئامازوندا دۇكىنىمىزنى ئاچقاندىن كېيىن ئامازوندىن سېتىۋالساڭلارمۇ بولىدۇ. ئانداق بولسا ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. باياتىنقى گەپنى ئۇنتۇپ قالماڭلار. 50 نەپەر ئوقۇغۇچىغا 50 جۈپ ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بۇ كىتابىنى بىز ئەرزان باھادا بەرمەكچى. سپونسور بولىدىغانلار چىقسا، بىز شۇلارغا يەتكۈزۈپ بەرسەك بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بىر-بىرىمىزنى قوللاش بىلەن بۇ ئىشلار تېخىمۇ گۈللەنگۈسى. ئىنشائاللا، تەدبىر شىركىتى كىتابلار بىلەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا تەدبىرلەرنى يايغۇسى دېمەكچى. بىراز قارىداپ قالغانتى باياتىن. ئەمدى ئاقاردى. يەنە قايتا دەۋاتاي. روبوت سىنىپىدا ئوقۇۋاتقان 50 ئوقۇغۇچى بار. ئايخان مائارىپىدىكى مەمتىمىن ئۇكىمىز كود يېزىشنى ۋە روبوتنى ياساشنى ئۆگەتتى. ئۇلارغا يېقىندا ئۇلار ئوقۇش پۈتتۈرمەكچى. ئەركىن سىدىق ئاكىلىرىمىز شۇ ئوقۇش پۈتتۈرۈش مۇراسىمىغا قاتناشماقچى. ئەگەر خالىغانلار ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بۇ كىتابىنى بىز بىر جۈپ كىتاب ھەم ئۆزىنىڭكى قىسقىچە تەرجىمىھالى ھەم نەتىجىلىك ئۇيغۇرلارنى ئوقۇپ، بىزنىڭ بالىلىرىمىز تېخىمۇ ياخشى ئۆگەنسۇن دېگەن مەقسەتتە بۇ كىتابنى ئەرزان باھادا بەرمەكچى. 50 يۈرۈش كىتابقا 300 دوللاردەك پۇل كېتىدىكەن، چىقىمى بولىدىكەن. 30% چۈشۈرگەن ۋاقتىمىزدا، قوللىغۇچىلار بولسا، بىز ھەر زامان ئىشىكىمىز ئوچۇق دېمەكچى. ئىنشائاللا، ئامازوندىمۇ تەدبىر شىركىتى كىتابلارنى، ئۆزىنىڭكى نەشر ھوقۇقىغا ئىگە كىتابلىرىنى قويۇپ، سىلەرگە تېخىمۇ ياخشى خىزمەت قىلىش ئۈچۈن سەۋىيىمىزنى ھەر زامان يۇقىرى كۆتۈرىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەگەر يەنە كىتاب يازغان بولساڭلار، كىتاب چىقارماقچى بولساڭلار، رەسمىي كىتاب قانۇنلۇق ھالەتتە نەشرىياتتىن چىقىرىمەن، بۇ جەھەتتە ماڭا ياردەم قىلساڭلار دېسەڭلار، بىز يەنە يېنىڭلاردا. كىتاب تەرجىمە قىلدۇرىمەن دېگەنلەر بولسىمۇ، بىزنىڭ مۇلازىمەت ساھەمىزنىڭ ئىچىدە. ئاندا بولسا، بۇنى كۆرگەندىن كېيىن باشقا قېرىنداشلارغىمۇ يەتكۈزۈپ قويۇشۇڭلارنى چىن دىلىمدىن ئۈمىد قىلىمەن. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.